سورہ فاتحہ برائے مرحومین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ یا الہ العالمین، اس فاتحے دا ثواب، یا الہ العالمین، اس ذکر پاک دا، لنگر و نیاز دا ثواب، فانیان دے جملہ مرحومین، بالخصوص انہاں دی والدہ محترمہ دی روح نوں پہنچا۔ یا الہ العالمین، ہمہ قسم دے آفات توں نجات عطا فرما۔ مالک اللہ، جو جو حاضرین موجود ہن، انہاں دے مرحومین نوں اعلیٰ علیین اچ مقام عطا فرما۔ یا الہ العالمین، جو جو بیمار ہن، شفا عطا فرما۔ مالک اللہ، جو جو مقروض ہن، غیب توں امداد عطا فرما۔ یا الہ العالمین، پرفتن دور ہے، پر آشوب زمانہ ہے۔ مالک اللہ، عزاداری دی ولاء و عزا دی آپ محافظت فرما۔ مالک اللہ، جس جس مقام تے بھی ذکر پاک ہو رہیا ہے، آپ محافظت فرما۔ ہمہ قسم دے آفات توں نجات عطا فرما۔ مالک اللہ، جو جو حج و زیارات دا قصد رکھدے ہن، پورا فرما۔ ادھے بندہ آمین آکھیے تے ادھا نہیں آکھی۔ اے کوئی عام مقام نہیں، بلکہ اے فرش عزا، او فرش عزا ہے کہ جتھاں جیویں میریاں اور تیریاں، اتھاں راہوݨ والے، زمین تے راہوݨ والاں دیاں حاجتاں پوریاں ہوندیاں، اونویں آسمان والاں دیاں بھی حاجتاں پوریاں۔ تو اتھے آ کے آمین لازمی آکھی کرو۔ مالک اللہ، جو جو حج و زیارات دا قصد رکھدے ہن، پورا فرما۔ یا الہ العالمین، پالنے والے، امام عصر دا جلد ظہور فرما۔ اساݙی صورت، سیرت، عمل اور کردار ایسا بݨا کہ زیارت امام توں مشرف ہو سکے۔ اللہم صل علی۔ درود پاک با آواز بلند سارے حضرات پڑھ لو۔ محسوس نہ فرماؤ تو مجمع کافی سارے، صلوات دی آواز تھوڑی ہے، با آواز بلند صلوات پڑھ۔ ایک مرتبہ پھر بھی با آواز بلند صلوات۔ حکم ہے پیرونی دا، حاضری اساݙا گھر ہے، لازمی ہے۔ آغا جی سرکار نے بھی آوݨا ہے، لیکن بوجہ مجبوری، حالات دی وجہ توں، تو اس وجہ توں میرے حق کی دعا فرما چھوڑیسو۔ ایک مرتبہ پھر تکلیف فرماؤ، با آواز بلند صلوات پڑھ لو۔ ماشاء اللہ، لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاۃ والسلام علی رسوله الکریم ابی القاسم محمد صلوات۔ وعلی ابن عمه وکاشف غمه ووارث علمه۔ امام المتقین ویعصوم الدین علی ابن ابی طالب امیر المؤمنین صلوات۔ وعلی اولاده البررة المعصومین المنتجبین۔ اما بعد، فقد قال اللہ تعالی فی القرآن الکریم، بسم اللہ الرحمن الرحیم۔ وقفوہم انہم مسئولون۔ بلند صلوات۔ برادران ایمانی، کوئی لمبی چوڑی گفتگو نہیں، نہ ہی کوئی سماع خراشی مقصود ہے۔ حاضری ہے، ہو ڳئی، چہراں دی زیارت ہو ڳئی۔ ہک دا ہک جملہ فضیلت دا اور ہک جملہ مصیبت اہل بیت دا ہے۔ اجازت، ذکر پاک شروع کریے۔ خالق کائنات، رب الارباب، ہر چیز دا مالک، ہر چیز دا پالک، ہر چیز دا رازق اللہ، آل محمد دا بھی خالق اللہ، اپݨی پاک بے عیب کتاب وچ ارشاد پیا فرمیندا ہے، سورہ الصافات، اللہ پیا آہدا ہے، وقفوہم، انہاں ساریاں نوں روک لوو۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ انہاں ساریاں نوں روک لوو۔ آیت دا اڳلا حصہ بہت معنی خیز۔ کیوں روکیے؟ اے تاں حکم ہے نا سائیں۔ روکیے کیوں؟ آیت دا اڳلا حصہ، اللہ پیا آہدا ہے، انہم مسئولون، انہاں نوں روکو اس واسطے، حالے میں کجھ پچھݨا چاہ رہیا ہاں۔ سبحان اللہ۔ بسم اللہ، بسم اللہ، سبحان اللہ۔ ابتدائی مجلس ہے، بسم اللہ جی۔ حالے میں انہاں کولوں کہ، اور اے ایسا سلسلہ ہے قرآن مجید، فرقان حمید، بے عیب سلسلہ ہے، رابطی بے عیب ہے۔ جس دی کتاب ہے، او وی بے عیب ہے۔ سائیں، قرآن مجید وی بے عیب ہے، جیندے اتے نازل تھی ہے، او وی بے عیب ہے۔ حیدری۔ جس تے نازل، بسم اللہ، جس تے نازل ہویا ہے، بسم اللہ، او وی بے عیب ہے۔ خالق فرما رہیا ہے، انہاں ساریاں نوں روک لوو۔ انہم مسئولون، میں انہاں کولوں کئی شے پچھݨا چاہ رہیا، پوری ذمہ داری نال، نہ کوئی اٻاہل ہے، نہ جلدی ہے۔ میرا اپݨا گھر ہے، اونویں وی موبائل دا زمانہ ہے۔ تے اڳے تے سارے جیڑھے خلیفے ہوندے ہن نا سائیں، کوئی ایاں دور دے علاقاں چ آویں نا ساݙے بزرگان، تے او خلیفاں دے سر دے اتے کتاباں ہوندیاں ہن سائیں۔ ایویں ہے نا، بزرگاں نوں یاد ہوسی جی۔ او وت کوئی سوال ہووے یا کوئی ڳالھ ہووے یا نا، او وت آہدن چلو اڳلی مجلس تے آسوں نا، وت اڳلی مجلس تے جواب ݙیسوں۔ بھلا ہووے موبائل والیاں دا، انہاں اے ڳالھ ختم کر چھوڑی ہے۔ اچھا، موبائل دے آوݨ نال نا سئیں، الحمدللہ ساراں کول موبائل ہوسی، کنہاں کول تاں دو دو ہی ہوسن۔ تے موبائل دے آوݨ نال دو کم بڑے ہو ڳئے۔ دو کم۔ ہݨ جیڑھے چپ ہن، او وی تائید کریسن انشاءاللہ۔ دو کم بڑے ہو ڳئے بھئی تساں تے اساں، تساں تے اساں ولایت والے، الحمدللہ علی ولی اللہ پڑھݨ آلے، موبائل دے آوݨ نال بڑے سوکھے تھی ڳئے ہیں، منکر علی اوکھا تھی ڳیا ہے۔ سبحان اللہ۔ یا علی، یا علی، سبحان اللہ، سبحان اللہ جی۔ حوالہ جو سامݨے قبلہ، کنہیں ونڄݨ دی لوڑ ہی کوئی نہیں، اتھائیں موقع تے ہر شے۔ جی، کنہیں کہیں نوں آکھݨ دی، بسم اللہ، کسے نوں آکھݨ دی لوڑ ہی کوئی نہیں۔ بھئی یار رک تے میں کتاب منگا گھناں، کتاب چوا گھناں، نہ، نہ۔ ہݨ تاں ہر شے موقع تے۔ دور دی ڳالھ ہی کوئی نہیں، پوری ذمہ داری نال، پوری تفاسیر دی ذمہ داری نال علامہ حسین بخش صاحب قبلہ دی تفسیر کوں لے کے باقی تمام تفاسیر دی ذمہ داری دے نال ناچیز عرض کرنا چاہ رہیا ہے۔ سورہ الصافات آیت نمبر 23 تے 24۔ اللہ پیا آہدا انہاں ساریاں نوں روک لوو، میں کجھ پچھݨا چاہ رہیا۔ سرکار رسالت مآب موجود ہن منبر تے، یا سرکار نے آیہ مجیدہ تلاوت کیتی ہے۔ صحابیاں دے وچوں ہک انسان کھڑا تھئے، بندہ کھڑا تھئے، ہتھ ٻدھ کے آہدا، یا رسول اللہ، اے میں پچھݨا چاہ رہیا بھئی اللہ نے، اللہ نے، اللہ نے کس مقام دے اتے روکݨا ہے؟ روکݨا کیکوں ہینے، نالے کیڑھی شے دا سوال کرݨا ہینے؟ روکݨا، مل کے بھائی، روکݨا کیکوں ہینے؟ روکݨا کی، اگر ترے ڳلاں، بسم اللہ، ترے ڳلاں سمجھ اچ آ ڳئیاں نا، میرے حق کی دعا ہوویسی، آوݨ دا مقصد پورا ہوویسی۔ آہدے سئیں، روکݨا کیکوں ہینے؟ روکݨا کتھاں ہینے؟ نالے سوال کیڑھا کرݨا ہے؟ آیت اچ اے ڳلاں ہن نا جی۔ سوال کرݨا نے، انہاں نوں روک لوو، میں کجھ پچھݨا چاہ رہیا جی۔ آہدے سئیں، ہتھ ٻدھ کے آہدا کھڑا ہے، روکݨا کیکوں ہینے؟ روکݨا کتھاں ہینے؟ سوال کیڑھا کرݨا ہے؟ سرکار نے فرمایا، دور کھڑا ہو کے نہ پچھ، میرے نیڑے آ، تیݙیاں ساریاں مشکلاں میں حل کر ݙیندا ہاں۔ سبحان اللہ۔ میرے نیڑے آ، تیݙیاں ساریاں مشکلاں میں، منبر دے بالکل نیڑے آ ڳیا، بالکل نیڑے منبر دے، بالکل نیڑے۔ سئیں فرمایا، ہݨ پچھ۔ آہدے سئیں، آیہ مجیدہ جیڑھی تلاوت کیتی وے، اے اللہ کتھاں رکیندا پیا ہے؟ رکیندا کیکوں پیا؟ ہݨ میں چہرے پڑھݨن بھائی۔ تے سوال کیں شے دا کریندا ہے؟ سرکار نے فرمایا، غور نال سݨ، میدان محشر ہوسی، ساری امت محمدیہ اکٹھی ہوسی۔ اللہ جبرائیل تے میکائیل نوں آکھسی، پل صراط نوں وچھا چھوڑو۔ جبرائیل تے میکائیل پل صراط نوں وچھا چھوڑیسن۔ ساری امت محمدیہ دے ہتھ اچ اعمال نامے ہوسن۔ ساراں دے اعمال نامے اچ نماز وی ہوسی، روزہ وی ہوسی، حج وی ہوسی، زکوٰۃ وی ہوسی، خمس وی ہوسی، جہاد وی ہوسی، امر بالمعروف وی ہوسی، نہی عن المنکر وی ہوسی۔ جس ویلے سارے ݙیکھسن نا جنت نوں، ساراں دے منہ چ پاݨی آسی، سامݨے ہوسن نہراں دودھ دیاں، سامݨے شہد دیاں نہراں، انواع و اقسام دے پھل ہوسن۔ سارے آکھسن، اساں ہݨ جنت ویندے ہیں، ہݨ جنت ویندے ہیں، ہݨ جنت ویندے ہیں۔ ہاتف غیبی دی ندا آسی، نہیں، نہیں، اللہ پیا آہدے، وقفوہم، وقفوہم، انہاں ساریاں نوں روک لوو، انہم مسئولون، ہالے اللہ نے انہاں کولوں سوال کرݨا ہے۔ صحابی آہدے، مولا سوال کیں شے دا ہے؟ سرکار نے فرمایا، غور نال سݨ، جس ویلے اللہ نے اس امت محمدیہ نوں پل صراط دے اتے روکݨے نا، 70,000 چوکی پل صراط دے اتے لڳ ویسی۔ ہر چوکی دے اتے جس ویلے اعمال اعمال نامے گھن کے ویسن نا، سارے بڑے خوش ہوسن، ساݙیاں نمازاں پوریاں ہن، ساݙے روزے پورے ہن، ساݙی حج پوری ہے، ساݙیاں زکوٰتاں پوریاں ہن، ساݙے خمس پورے ہن، ساݙی جہاد پوری ہے، امر بالمعروف پورا ہے، نہی عن المنکر پوری ہے، اساں جنت ویندے پئے ہیں۔ فرشتے آکھسن، نہیں، نہیں، اللہ پیا آہدے، اتھائیں رک ونڄو، اتھائیں رک ونڄو، اتھائیں رک ونڄو، میں کئی شے پچھݨا چاہنداں۔ صحابی آہدے، سئیں پچھݨی کے شے ہے؟ سارے جہان دیاں خوشیاں رسالت مآب دے رخ انور تے عیاں ہوئیاں۔ سئیں نے فرمایا، غور نال سݨ، میدان محشر اچ پل صراط دے اتے امت محمدیہ دے کولوں روک روک کے جیڑھی شے دا سوال اللہ نے کرنا ہے نا، نہ اوندی وحدانیت دا ہے، نہ میݙی نبوت دا ہے، میݙے بھرا علی دی ولایت دا سوال ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ایویں نہیں ادھے بندے رہ ڳئے، ݙوہیں ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ میݙے بھرا علی دی، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ جی، بسم اللہ جی، بسم اللہ جی۔ جیڑھی شے دا سوال کرنا ہے، بسم اللہ، جیڑھی شے دا سوال اللہ نے کرنا ہے، او ولایت ہے۔ میں پہلے عرض کیتی ہے پوری ذمہ داری نال۔ وت توں تے میں اے بڑی بہت آرام نال ڳل کرنی ہے میں۔ تے زبان وچوں یا علی بہت بلند نکلسی، میݙا ایمان ہے۔ جس ویلے سوال اللہ کرنا ہے، سوال میرے تیرے کول ہووݨا ہے، ہووݨا میدان محشر اچ ہے۔ ہووݨا میدان، بسم اللہ۔ ہووݨا، اچھا، ہک ہور ڳل، اسلام وچ متعدد فرق ہن جی، متعدد فرق، ہر فرقے دا اپݨا اپݨا سوچ ہے، امام نظریہ ہے۔ ہر فرقے کولوں انہاں دی سوچ دا، نظریے دا اپݨا اپݨا ثبوت ہے۔ کوئی بندہ ایسا نہیں جیڑھا کسے فرق اسلامی توں تعلق رکھدا ہووے، اوندے کولوں ثبوت نہ ہووے۔ بغیر ثبوت دے کوئی کوئی نہیں۔ جی، شیعہ تے سنی دو فرقے ہن جی، اساݙے برادران ہن، بھائی ہن۔ بھراواں دے وچ وی اختلاف ہو ویندا ہوندا ہے۔ ہکے ماں پیو دی اولاد ہوندے ہن، ہکے گھر وچ راہندے ہن، چھوٹے وݙے کٹھے تھیندے ہن، تے انہاں چ اختلاف نہیں تھی ویندا؟ ٻولو۔ بہت ساریاں چیزاں دے وچ فقہی اختلاف ہے، لیکن ہک ڳالھ جیڑھی ہے نا سئیں، او انہاں دے وچ وی اوہا ہے تے ساݙے وچ وی اوہا ہے۔ کیڑھی ڳالھ؟ او وی منیندن بھئی بروز حشر ہر شے دا سوال تے جواب بندے آپ ݙیوݨے۔ کوئی بسم اللہ، کوئی ہوں سبحان اللہ، کوئی اوندا چاچا، بسم اللہ جی بزرگو، کوئی اوندا چاچا اوندے کم نہ آسی، کوئی اوندا ماما اوندے کم نہ آسی، کوئی اوندا باپ اوندے کم نہ آسی، بلکہ مشہور ہے بھئی میدان حشر اچ نہ بیٹا باپ کا ہوگا، بولو، نہ بیٹی ماں کی، ایویں ہے نا، مشہور ہے۔ وت یار میں آکھݨ دا حق رکھداں، جس ویلے سوال ولایت علی ابن ابی طالب دا تھیوݨا ہے، تھیوݨا وی میدان محشر اچ ہے، تے پچھݨا ہی اللہ ہے۔ وت اڄ کل دے مولویاں کنوں کیوں ودا پچھدا ہے؟ اللہ دی کتاب کنوں کیوں نہیں پچھدا؟ سبحان اللہ، بسم اللہ۔ سوال جس ویلے ہووݨی ولایت دا ہے جی، اساں تساں اہمیت ولایت توں تھوڑا جیہاں ہٹ ڳئے ہیں، تھوڑا جیہاں اساں انہوں کسے ہور پاسے لے ڳئے ہیں جی۔ وگرنہ مینوں رب اکبر دی قسم، ولایت دی اہمیت دا اندازہ لا نا، بھئی اللہ پیا آہدے، ہک میں ولی ہاں، ہک میں ولی ہاں، میں عام نہیں، علی کل شیء قدیر ہے، عام نہیں، انک علیم بذات الصدور ہے۔ او پیا آہدے، ہک میں ولی ہاں، ٻیا میرا رسول ولی ہے۔ وت اللہ تیکوں تے میکوں امتحان اچ پاتا ہے۔ امتحان اچ۔ کیویں؟ اساݙی جیڑھی خلقت ہے نا سئیں، اساݙا وجود، ایندے وچ وی حکمت ہے۔ اے ساݙے سارے وجود دے اتے کے شے ٻولو؟ ایویں سر ہے۔ اس سر دے وچ اے خالی کھوپڑی نہیں۔ ایندے وچ ہک چیز ہے جس دا ناں اللہ رکھے عقل۔ ایویں عقل تیݙے تے میݙی اگر امتیاز ہے، باقی چیز، ہونویں تاں ہر شے دا اللہ خالق ہے نا۔ ایویں ہے۔ اگر کوئی حیوان ہے، اس دا بھی خالق اللہ ہے۔ کوئی پتھر ہے، ایویں ہے۔ توں تے میں انہاں توں امتیاز کیوں ہیں؟ بلند یا ممتاز کیوں ہیں؟ اے کدی غور کیتا وے؟ توں تے میں اگر ممتاز ہیں، انہاں توں بلند ہیں، فقط اور فقط اوندی وجہ عقل ہے۔ سبحان اللہ، سبحان۔ اوندی وجہ فقط، پوری ذمہ داری نال عقل ہے تو بظاہر انسان توں بہت وݙے وݙے حیوانات انسان دے سامݨے چپ کھڑے ہوندن۔ ایویں ہے؟ چلو مثال چا ݙیوں، کنہاں دے گھر گھوڑے ہوسن۔ کݙاہیں کسے میلے چ ݙٹھا وے بھئی کوئی گھوڑا انسان کوں بھڄیندا ودا ہووے؟ ٻولو۔ جیڑھے چپ ہن شاید ݙٹھا ہووے انہاں۔ نہیں، ہمیشہ انسان نے گھوڑے نوں سکھایا ہے۔ حیوان انسان دا تابع ہے۔ انسان کس وجہ توں ممتاز ہے؟ عقل دی وجہ توں۔ ہک دفعہ ولا ٻولو، کس وجہ توں ہے؟ عقل دی وجہ توں۔ کس وجہ توں ہے؟ عقل دی وجہ توں۔ ہݨ میں فرمان ایسا پڑھنا ہے بھئی ہر زبان وچوں یا علی نکل ونڄݨی ہے۔ عقل دی وجہ توں، عقل دی وجہ توں انسان ممتاز ہے۔ تے رسالت مآب پئے فرمیندن، اول ما خلق اللہ نوری، اللہ نے ساراں توں پہلے پہلے میݙا نور خلق کیتا ہے۔ او مولوی صاحب، جس ویلے عقل دا وجود ہی کونہی، اس ویلے علی تے اوندے ٻچڑے موجود ہن۔ تیری عقل اچ کیویں آ سڳدے؟ بسم اللہ۔ جس ویلے، بسم اللہ، جس ویلے عقل دا وجود ہی کوئی نہیں، اس ویلے رسالت مآب تے اوندی آل موجود ہئی۔ ہو سڳدا ہے سوال، بہت پڑھے لکھے حضرات چہرے میرے سامݨے موجود ہن، او آکھن بھئی حدیث تاں تساں پڑھی ہے سرکار دی تے اکھ حضرت علی دی وے۔ ہو سڳدا نا سوال ہو ونڄے۔ جی، ایندے توں اڳلی روایت پڑھداں، او بھی حدیث رسالت مآب۔ تے حدیث رسالت مآب دے اتے شک کرنا رسول اکرم تے شک کرنا نہیں، بلکہ اللہ تے شک کرنا ہے۔ کیوں؟ خالق پیا آہدے، وما ینطق عن الہویٰ ان ہو الا وحی یوحیٰ۔ اے جیڑھا میݙا سوہݨا حبیب ہے نا، اے مدثر تے مزمل، اے یاسین تے طٰہٰ، اے اس ویلے تئیں الیندا ہی نہیں جس ویلے تئیں میں حکم نہ دے دیواں۔ جی، تو اوندا ہر فعل بحکم خدا ہے، اوندا کوئی فعل بھی حکم خدا توں خالی نہیں۔ اگر جہاد دے اتے ڳیا ہے تو حکم خدا تے بدر لڑیس، حکم خدا نال احد لڑیس، حکم خدا نال خندق لڑیس، حکم خدا نال خیبر لڑیس، حکم خدا نال خیبر اچ بھرا علی کوں سݙیس، حکم خدا نال حنین لڑیس، حکم خدا نال بتول دے بوہے تے رک ویندا ہے، حکم خدا نال آیۂ انما پڑھدا ہے، حکم خدا نال حسنین کوں مونڈھیاں تے چیندا ہے، حکم خدا نال الحسین منی وانا من الحسین آہدا ہے، حکم خدا نال علی کوں سینے نال لا کے کھڑا آہدا ہے، روحک روحی، لحمک لحمی، جسمک جسمی۔ حکم خدا نال جیڑھا جیڑھا کم بھی حکم خدا نال کریندا ہے، پہلی ہجری کوں لا کے آخری ہجری تئیں، مینوں رب اکبر دی قسم، سب کجھ حکم خدا نال ہے۔ پھر من کہ جس ویلے سارے کم حکم خدا نال ہن، وت 18 ذی الحج نوں غدیر دے میدان اچ پالانیاں دا منبر بݨا کے 1.25 لکھ حاجیاں دے سامݨے اگر آہدا کھڑے نا، من کنت مولاہ، او وی اللہ دے حکم نال پیا آہدا۔ ایویں نہیں، جیڑھے جیڑھے بندے نوں نام علی چنڳا لڳدا ہے، اچا نعرہ حیدری۔ سب شے، بسم اللہ جی، بسم اللہ، سب شے حکم خداوندی دے نال۔ اس عزت اور عظمت والے علی دیاں نونہاں تے دھیاں رل ڳئیاں۔ جو مینوں حکم ہئی وقت دا، او تقریباً مکمل ہو چکے ہے۔ فقط ذکر دی تکمیل واسطے۔ انشاءاللہ حاضری ہوسی ولا تے ولا انشاءاللہ مکمل۔ 6-7 نومبر نوں انشاءاللہ حاضری ہوسی، 7 نومبر نوں۔ تو اتھے انشاءاللہ بقایا حصہ۔ اس عزت اور عظمت والے علی دیاں نونہاں تے دھیاں انج کسے دے پتر ہی نہیں رلے، جیویں علی دیاں نفیس اور شریف نونہاں تے دھیاں رلے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ایویں حق بݨدا ہے۔ شریفاں دے غم وچ ٻہہ کے رووݨ والے شریفو، ایویں حق بݨدا ہے غریب حسین دی مسافر بھیݨ نوں رووݨ دا۔ جی، جس ویلے مصائب ہووے نا، پھر رونا کر، ہنج نہ آوے نا، وت ہائے کر چھوڑی کر۔ جیویں آلی کار ہنج حسرت ہے نا، ہنج، ایویں آلی کار ہائے بھی حسرت ہے، ہائے بھی حسرت ہے۔ انہاں ٻچیاں دے واسطے، انہاں ٻچیاں دے واسطے ہک جملہ میں آکھݨا چاہنداں، جیویں ہنج حسرت ہے نا، اوویں ہائے بھی۔ کئی مقامات دے اتے علی دیاں دھیاں نوں رووݨ ننے ݙتا۔ ہݨ جملہ سمجھیں تے ہائے کر چھوڑیں۔ کئی مقام ظلم والے ایسے ہن، جتھاں اگر کہیں بی بی ہائے کیتی ہے نا، اوندے لباس دا رنگ تبدیل ہو ڳیا ہے۔ سبحان اللہ، سبحان، اوندے لباس دا رنگ تبدیل ہو ڳیا۔ میری لکھ جان قربان ہو جاوے، میں صدقہ ہو جاواں۔ جس ویلے بندہ کسے دے گھر، ہک جملہ تمہید دا صرف ذہن وچ آ ڳئے اور پھر ویݨ شروع۔ جس ویلے بندہ کسے دے گھر مہمان ویندا نا سائیں، ہر بندہ کسے نہ کسے دے گھر، اپݨے دوست دے، بھائی دے، رشتہ دار دے گھر مہمان ویندا ہے۔ جس ویلے واپس ول آندے نا جی، اوندے گھر والے، ہائے نکل ویسی اگر توجہ میرے پاسے ہے نا، جس ویلے واپس ول آندے نا، اوندے گھر والے، اس دے رشتہ دار، اس دی حالت دیکھ کے نا، وضع قطع، اودا لباس، اودا چہرہ، اودا رنگ دیکھ کے نا پہچاݨ ویندن بھئی میزبان کتنی عزت آلا ہئی۔ او بسم اللہ۔ مہمان دی وضع قطع، حالت دیکھ کے پہچاݨ ویندن بھئی میزبان کتنی عزت اور شان والے۔ ہݨ میں جملہ آکھاں، ہائے کریسو۔ مینوں رب اکبر دی قسم، جس ویلے سال دی میزبانی مسلماناں دی نبھا کے علی دی عالیہ دھی وطناں تے ول آئی اے، سکا بھرا نہیں پہچاݨ سڳیا۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ، ایویں حق بݨدا، ایویں حق بݨدا، ایویں حق بݨدا۔ سکا بھرا بھتریجے سجاد دا بازو پکڑ کے پچھدا کھڑا ہے، سجاد، اللہ دے ناں تے ݙسا، انہاں مٹی دے اتے ٻہہ کے رووݨ والیاں چ میݙی بھیݨ زینب کیہڑی ہے؟ اے جیڑھیاں بیبیاں مٹی دے اتے ٻہہ کے ویݨ ٻیٹھیاں کریندیاں نا، انہاں دے وچ میݙی بھیݨ زینب، اللہ اکبر، کیہڑی ہے؟ حکم رہائی ملے، یزید کمینے نے امام سجاد نوں اپݨے کول بلایا، بلا کے امام نوں فرمیندے ہن، سجاد، ہݨ تیریاں قیداں رہا ہن۔ امام فرمیندن، کمینہ، اس ویلے رہا کیتے جس ویلے میݙی بھیݨ پچھ پچھ کے مر ڳئی ہے، جیڑھی روز میری جھولی چا ٻاہوے ہا، میرے زنجیر چمے ہا، چم کے آکھیا ہے، سجاد، اساں کݙاہیں وطناں تے ول ویسوں؟ آسمان دو منہ کریا، پرندیاں نوں ویکھے ہا، میری ݙاڑھی چم کے آکھیا، سجاد، پرندے کن پئے ویندن؟ میں آکھاں ہا، رزق دی تلاش اچ پئے ویندن۔ وت شام ویلے آ کے میرے زنجیری چمیا، ولا پرندیاں نوں آندا ݙیکھے ہا، ݙاڑھی چم کے آکھیا، سجاد، ہݨ کن تے ولے ویندن؟ میں آکھاں، سکینہ، واپس گھراں دو ولے ویندن۔ چھوٹے چھوٹے ہتھ میݙے سامݨے ٻدھیا، ہتھ ٻدھ کے آکھیا ہے، سجاد، انہاں پرندیاں دا وطن ہے، میں سکینہ دا وطن کوئی نہیں۔ میں اوندا زخمی متھا ہی چما، چم کے آکھاں، ہر کہیں ول ونڄݨا ہے، تیں اتھائیں شام اچ رہݨا ہے۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ، سئیں، اجرکم علی اللہ، ہر کہیں ول ونڄݨا ہے، تیں اتھائیں شام اچ رہݨا ہے۔ کتنے محمل؟ ترے محمل۔ کتنے؟ ٻولو۔ ایمان نال ݙساؤ، سجاد گھن کے کتنے آیا ہئی؟ ٻولو سارے، کتنے گھن آیا؟ 53 محمل۔ میکوں رب اکبر دی قسم، غربت آلا ویݨ ہے نکل ویسی۔ جس ویلے ایہو سوال یزید دے سامݨے ہویا نا، جتنا ظالم ہئی اپݨے مقام توں اٹھائے، وت ٻیٹھے، وت اٹھائے، وت ٻیٹھے، وت اٹھائے، وت ٻیٹھے۔ ݙیکھ کے آہدے، سجاد، گھن تاں 53 ناویں آیا، آدھا ترے کھڑے، رت تیݙے میݙے مظلوم امام دی ودھ پئی اے۔ سئیں آہدن، کمینہ، روا نہیں، 50 محمل اتے اوندا پور تیݙی شام تے کوفہ کھا ڳیا ہے۔ آواز آندے، جتھاں کوئی اٹھاں توں جھݨدا آیا ہے، میں اتھائیں قبراں بݨیندا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ ہک ہک منزل بلند کرو نا سئیں، بالکل ویݨ دے نیڑے آ ڳیا، اپݨے بھائی نوں ممبر ݙیویے۔ اللہ اکبر، میری لکھ جان قربان ہو جاوے۔ جتھاں کوئی جھݨدا آیا ہے، میں اتھائیں مزار بݨیندا آیاں۔ اللہ اکبر۔ اچھا، ترے محمل نال بشیر مہاری۔ ہائے ہائے، بالکل مختصر سئیں۔ نال بشیر مہاری۔ محمل ہی مل ڳئے، جیڑھیاں شام دے زنداناں وچوں بچ ڳئیاں ہن، او بھی محملاں دے اتے سوار ہو ڳئیاں۔ بشیر مہاری جملہ چھوڑ ݙتا ہے، مدینے دے ٻاہروں آ کھڑے نی۔ امام نے ہکل ماری ہے، بشیر! ہتھ ٻدھ کے آہدے، جی ابن شبیر۔ آواز آندے، بشیر، توں بھی باپ دی طرح شاعری ڄاݨدیں؟ آہدے، آقا ڄاݨداں۔ سئیں فرمیندن، وت ونڄ، مدینے دے وچ ونڄ کے اطلاع ݙے آ جو سردار مدینے دے ول آئن۔ دو روایتن سئیں، پہلی روایت بشیر سواری تے سوار ہوئے، دوسری روایت جو پیدل ٹر پئے۔ سواری ناقہ، ناقہ تے سوار تھی آئی، مدینے دے وچ داخل تھی آئے، منہ دے اتے ماتم ہی کریندا ہے، ہکلاں مار کے ودا آہدے، یا اہل یثرب لا مقام لکم، او مدینے آلیو، تساں آرام نال ہو، علی دیاں دھیاں اجڑ کے ول آئیاں۔ علی دیاں دھیاں بھرا مرا کے وطناں دے اتے ول آئیاں۔ بسم اللہ، بسم اللہ۔ علی دیاں نوحاں تے دھیاں وطناں دے اتے ول آئیاں۔ صاحبان مقاتل نے لکھے، ہر گھر اچوں جوان، بزرگ، ٻچے، مرد، عورتاں منہ دے اتے، سینے دے اتے، راناں دے اتے ماتم کریندے ہوئے نکلن۔ یا حسین، یا حسین دی صدا بلند کر کے اس مقام آلے پاسے ٹر پئن جس پاسے بشیر اشارہ ودا کریندا ہا۔ اللہ اکبر۔ ہر کہیں حسین دی آمد دا اعلان سݨائیں۔ میں بھی کیتے، تساں بھی آرام نال سݨائیں۔ میکوں رب اکبر دی قسم، لیکن جیویں محمد حنفیہ سݨائے نا، انج کہیں نہیں وی سݨا۔ بستر بیماری تے اٹھی ٻیٹھا ہے، ہکل ماریس نوکراں نوں، نوکر حاضر تھین، آقا حکم۔ آواز آندے، میری سواری تیار کرو، میرا لباس تیار کرو، میرا عمامہ تیار کرو۔ آقا خیر تاں ہے، کن تے ویندے ہو؟ آواز آندے، میں اپݨے امام دے استقبال کیتے ویندا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ میں اپݨے امام دے استقبال کیتے ویندا۔ اللہ اکبر۔ سواریاں تیار ہو ڳئیاں، نوکر چاکر آ ڳئے، نواں لباس محمد حنفیہ نے زیب تن کیتا، نواں عمامہ رکھا نے سر تے، اور ٹر پئی ہئی۔ مینوں رب اکبر دی قسم، جملہ آکھاں، ہائے نکل ویسی ہر کہیں دی، عبادت اچ اضافہ تھی ویسی۔ نواں لباس، نواں عمامہ، نویں سواری، نوکراں دے جھرمٹ اچ بڑی شان و شوکت دے نال امیر علی دا امیر ٻچڑا غریب حسین دے پتر کوں ملݨ ٹر پئی ہئی۔ امیر علی دا امیر ٻچڑا غریب حسین دے مسافر ٻچڑے کوں ملݨ ٹر پئی ہئی۔ اللہ اکبر۔ اینوں کیڑھا منظر ہے؟ مٹی دے اتے ݙوہیں پیو تے پتر ٻیٹھن۔ امام سجاد دا عمامہ گرد آلود ہے، ریش مبارک سفید ہے، اکھاں وچ رت دے داغ ہن، ہتھاں دے وچ ہتھ کڑیاں دے نشان ہن اتے پیراں چ ٻیڑیاں دے نشان۔ نال ٻیٹھے 4 یا 5 سال دا محمد باقر، میرے پاسے ݙیکھے، ویݨ دے نیڑے آ ڳیاں۔ 4 یا 5 سال دا محمد باقر ٻیٹھے، ونگرے والاں چ خاک ہے، ہتھاں دے وچ رسیاں دے نشان، رخساراں دے اتے نیلے کالے داغ ہن۔ اینوں سواریاں ٹر پئیاں نی، اڳے اڳے سواری محمد حنفیہ دی، پچھوں نوکراں دیاں سواریاں۔ یک لخت محمد باقر دی دید پئی ہے سواریاں تے، ہکل ماریس، بابا! میں نہ بھلدا، میݙا ݙاݙا تہاݙا چاچا پیا آندا ہے۔ تیاری کریں بھائی، ماتم دی تیاری کریں۔ میݙا ݙاݙا تہاݙا چاچا پیا آندے۔ غربت آلا ویݨ سݨساں امام سجاد دا۔ امام سجاد آہدن، باقر ٻچڑا، بر من احسان کن، وت میݙے اتے احسان لیسیں۔ ہتھ ٻدھ کے آہدے، بابا جھکیاں ڳلاں کیوں کریندیں؟ میکوں حکم کر۔ امام سجاد دی رت ودھ ڳئی۔ سئیں فرمیندن، باقر ٻچڑا، وت جس ویلے سواری میرے چاچے حنفیہ دی نیڑے آ ونڄے نا، ہا بابا، وت مینوں سہارا ݙے کے اٹھاویں، مینوں شام ضعیف کر چھوڑے۔ آواز آندا ہے، میں پتھراں تے ٹر ٹر تھک پیاں، او میݙا سوہݨا ٻچڑا۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ پتھراں تے ٹر ٹر تھک پیاں، نروار ݙے ݙے تھک پیاں، او میݙا سوہݨا ٻچڑا۔ سواریاں نیڑے آ ڳئیاں، بس عزادارو زحمت تمام، سواریاں نیڑے آ ڳئیاں۔ حضرت حنفیہ نے سامݨے آلے سپاہی نوں روکے، عبد خدا، سواریاں روک، مقام تاں بشیر ایہو نہیں ݙسا۔ ہنج آ ویسی اگر اے ویݨ سمجھ اچ آ ڳیا۔ مقام تاں ایہو نہیں ݙسا جی، ایہو ݙسے۔ وت ان انگشت بدنداں تھی ڳئے، ورطۂ حیرت اچ آ ڳئے۔ ݙیکھ کے آہدے، مقام تاں بشیر ایہو ݙسے، لیکن خیمے دی حالت ݙیکھ نا، اے تاں کوئی لٹے ہوئے لوگ ہن۔ بسم اللہ، بسم اللہ، ایویں حق بݨدا، ایویں حق بݨدا بھائی۔ خیمے دی حالت ݙیکھ نا، اے تاں کوئی اجڑے ہوئے لوگ ہن۔ اگر ولا ہائے کرو تاں ولا جملہ آکھاں، آہدا اے تاں کوئی لٹے ہوئے لوگ ہن۔ نالے دید پئیس نا، امام محمد باقر دے رخساراں دے اتے نیلے کالے داغ ݙٹھے نیس نا، ہکل مار کے آہدے، یار، اے تاں کوئی اتنے غریب ہن، انہاں کوں چھڑاوݨ آلا ہی کوئی کوئی نہیں۔ آواز آندے، جیندا جیویں دل آہدا رہیا، انہاں دے اتے ظلم کریندا رہے۔ واہ بھائی، واہ بھائی، واہ۔ بسم اللہ، بسم اللہ۔ بس عزادارو، حضرت حنفیہ نے آ کے سواری نیڑے روکی اور ہک دفعہ خیمے آلے پاسے ݙٹھس، آہدے، چلو مقام تاں ایہو ݙسیس، لیکن اسلامی طریقہ ایویں ہے، حکم ایویں ہے، فقہی حکم ای ہے، بھئی راکب، سوار سلام ولاوے پیدل تے۔ آہدے، اے جیڑھے ݙو لٹے ہوئے ٻیٹھن نا، بسم اللہ، توجہ نہیں وے کیتی؟ اے جیڑھے ݙو لٹے ہوئے پیو تے پتر نہیں ٻیٹھے، ہک ضعیف ہے، ہک نال ٻچہ ہے، انہاں کنوں پچھدے ہیں جو مدینہ دے جیڑھے سردار ہن، انہاں دا ڈیرہ کتھاں لڳا ہویا ہے؟ لیکن پہلے انہاں کوں سلام کریندے ہیں، ولا پچھدے۔ بہت پراݨے عزادار ٻیٹھے ہو۔ اللہ اکبر۔ ہک ہتھ وچوں گھوڑے دی لجام چھوڑ ݙتی، دوسرا ہتھ حضرت حنفیہ نے متھے تے رکھا ہے، سلام کیتے۔ ہے اجازت؟ پڑھیے مصائب۔ السلام علیک یا ایھا واجب ہئی جواب ݙیوݨا۔ ہک ہتھ اچوں عصا زمین تے سٹے، ٻئے ہتھ نال باقر دا سہارا گھدس۔ زخمی کمبدا ہویا ہتھ پیشانی دے نیڑے گھن آیا، ہکل مار کے آہدے، چاچا او، میرا بھی سلام۔ تیاری کریں، تیاری کریں، شریفاں دا کم ہے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ سائیں۔ آواز آندے، چاچا، میرا بھی سلام۔ آواز آندے، چاچا، میں رلݨ والے دا ای سلام۔ آواز آندے، چاچا، میں بازاریں ونڄݨ والے دا ای۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، اللہ اکبر۔ جیویں چاچے دا ناں سݨیس، زین توں زمین دے اتے آیا ہے۔ چار اٻاہلے قدم چا کے حضرت سجاد دے سامݨے آ کھڑا ہے۔ سر کولوں لا کے پیراں تئیں ݙٹھے تاں عمامہ گرد آلود، ریش مبارک سفید، اکھاں وچ رت دے داغ ہن، ہتھاں دے وچ ہتھکڑیاں دے نشان۔ ہکل مار کے آہدا ہے، او رت رووݨ آلا، او چٹی داڑھی والا، توں جو مینوں چاچا سݙیندا ہے، توں کوئی سجاد ہے؟ آواز آندے، چاچا او، میں سجاد ہاں۔ آواز آندے، چاچا او، میں تیݙا بھتریجا سجاد۔ آواز آندے، چاچا او، میݙے چاچے مارے ڳئے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ سائیں، حوصلہ، حوصلہ، اللہ اکبر، ختم۔ اڳلی روایت، اڳلی روایت، فطرت بھی ہے اور روایت بھی۔ کسے دے رشتہ دار ٻاہر ہوون نا، راہندے ہوسن الحمدللہ، جس ویلے مہینے توں بعد ول آون، 1 مہینہ، 2 مہینے، چلو، ہݨ دی موجود مثال، اربعین امام حسینی تے، مولا دے چہلم تے، ہر گھر دے وچوں الحمدللہ کوئی نہ کوئی بندہ ڳیا ہویا ہوسی، ایویں ہے نا؟ ٻولو، ایویں ہے نا؟ جس ویلے مہینے توں بعد کسے دا ماما ول آیا ہوسی، کسے دا چاچا ول آیا ہوسی، کسے دا بھرا ول آیا ہوسی، وت کیویں ملیا وے؟ ٻولو۔ ہتھ ملایا وے؟ نہیں، نہیں، مینوں رب اکبر دی قسم، زوار دے ہتھ چمدے ہیں، زوار دی اکھ چمدے ہیں، زوار کولوں زواری دا حال گھندے ہیں۔ میں صدقے ہو جاواں، انوں 1.75 سالاں دے بعد چاچا تے بھتریجا پئے ملدے ہن، انوں ݙوویں ٻاہیں امام سجاد ودھائین، انوں ݙوویں ٻاہیں محمد حنفیہ ودھائین، سینے نال سینہ لڳ ڳئے، رخساراں نال رخسار لڳ ڳئے۔ سجاد دے ہتھ محمد دی کنڈ تے، محمد دے ہتھ سجاد دی کنڈ تے۔ محبت زیادہ جو ودھی ہے، حضرت حنفیہ نے زور ݙیوݨا شروع کیتا ہے۔ یا حضرت حنفیہ دا زور ݙیوݨا ہئی، امام سجاد دے ݙوویں ہتھ چھٹݨ لڳ ڳئے۔ آواز آندے، چاچا، ہتھ چا، میݙی کنڈ زخمی ہے۔ آواز آندے، چاچا، میں تازیانے جھلیندا رہیا۔ آواز آندے، چاچا، میݙے چھڑاوݨ آلا۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، ایویں حق بݨدا ہے بھئی، ایویں حق بݨدا ہے۔ ختم، ختم، ہک دا ہک ویݨ بزرگاں دا۔ اللہ اکبر۔ بہت عبادت ہو ڳئی میرے حصے دی۔ ہک دا ہک ویݨ اور ختم سی۔ حضرت حنفیہ آکھے، ٹھیک ہے، من کے جملہ چھوڑ ݙتا ہے، ٹھیک ہے، من گھدا ہے جو توں سجاد ہیں، لیکن میرے کجھ سوال ہن۔ ہائے ہائے، میرے سوال۔ جیویں سوالاں دا نام آیا ہے، امام دی رت ودھ پئی ہے۔ ہکل مار کے آہدے، چاچا، سوال تھوڑے کریں، اڳے پیشیاں بھڳتئیے۔ اویس آہدا، چاچا، او 9-9 گھنٹے کھڑا، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ، ختم۔ نہیں، نہیں، ساریاں ڳلاں نہ پچھدا، بالکل نہ پچھدا۔ لیکن میں جو تیݙا چاچا، 1.75 سالاں توں بعد ملدے پئے ہیں۔ میں جو تیکوں ڄاݨدا، میرا ہکو سوال ہے، پچھ چاچا۔ ہکل مار کے آہدے، سجاد، توں تاں بڑا جوان ہاویں، ݙاڑھی کتھاں چٹی تھئی ہئی، جگر کتھاں پھٹ ڳئی ہئی، خون کتھاں رنا ہے؟ امام دی رت ودھ ڳئی ہے۔ ہکل مار کے آہدا، میݙی اکبر کمر آیو تروڑ ڳئے، میݙا تھی ڳیا چما، نہ تباہ دربار دی پیشی۔ الا لعنۃ اللہ۔